دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. سنڌ امپلائيز الائنس سنڌ جي سڏ تي مختلف ادارن جيان اڄ ڏهين ڏينهن به ڊي ايڇ ڪيو اسپتال دادو سميت چئن تعلقن ميهڙ، خيرپور ناٿن شاهه، دادو، جوهي جي بيسڪ هيلٿ يونٽن، هيلٿ سينٽرن ۾ مڪمل تالا بندي ڪئي وئي. صحت کاتي ۾ ڪم ڪندڙ doctor, nursing staff, paramedical staff, lady health ورڪرن، ڪلارڪن جي اڳواڻن راجا رفيق پنهور، ڊاڪٽر احسان پنهور، نثار احمد لاشاري، امان الله پنهور، محمد آچر، محمد عاجز پنهور، امتياز احمد چانڊيو، صداقت علي سومرو، اياز احمد لاشاري، محمد حسن خشڪ، نذير احمد ٻٻر، محمد رمضان سولنگي، ڊاڪٽر عزيز مزناڻي، رحمان علي پنهور، قربان علي لنڊ، حنيف کهو، امير بخش چنا، غلام حسين قمبراڻي، اختر حسين سمون، ظهير احمد لغاري، حبيب الله لغاري، غلام حيدر هڱورو، غلام رسول ٻٻر، وزير خان پنهور ٻين چيو ته مسلسل احتجاجي تحريڪ جو حڪومت ڪو به نوٽس نه ٿي وٺي، demands of all Sindh employees alliance, A C A, pension reforms جا سڀ نوٽيفڪيشن واپس ڪيا وڃن، سنڌ جي سڀني ملازمن بي پي ايس 1 کان بي پي ايس 22 جي پگهارن ۽ پينشن ۾ 70% واڌ ڪئي وڃي. 3 سنڌ جي سڀني ملازمن پي پي ايس 1 کان بي پي ايس 22 کي D R A disparity reduction allowance 50% ڏنو وڃي. 4 بلوچستان حڪومت جي طرز تي رٽائرمينٽ کان پوء سڀني ملازمن بي پي ايس 1 کان بي پي ايس 22 کي گروپ انشورنس ۽ بين الفنڊ ڏنو وڃي. هنن وڌيڪ چيو ته اسان جا مطالبا جيڪڏهن حل نه ڪيا ويا ته سڄي سنڌ ملازم 6 آڪٽوبر تي بلاول هائوس ڪراچي اڳيان ڌرڻو هنيو ويندو.